اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىز سىرەت ھەققىدە. سىرەت ھەققىدىكى دەرسنىڭ يەتتىنچى دەرسىگە كەلگەن بولدۇق. يەتتىنچى دەرستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە رەسۇلۇللانىڭ ساھابىلىرى دۇچ كەلگەن ئەزىيەت ۋە ئازابلار ھەققىدە توختىلىمىز. بىز ئالدىنقى دەرستە دەپ ئۆتكەندەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوچۇق ئاشكارا دەۋەتنىڭ باسقۇچىغا ئۆتكەندىن كېيىن، ئىزچىل بىر شەكىلدە دەۋەتنى داۋاملاشتۇرىدۇ. قۇرەيشنىڭ كاتتىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان بۇ دەۋەتكە قارشى تۇرىدۇ. دەۋەتكە قارشى تۇرۇشنىڭ سەۋەبلىرى ئالدىنقى دەرستە قىسقىچە ئوتتۇرىغا قويۇلدى. بۈگۈنكى بۇ دەرستە ئۇنى توختالمايمىز. يۇقىرىقى سەۋەبلەرگە ئاساسەن، قۇرەيشنىڭ كاتتىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەتكە قارشى تۇرىدۇ، ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق قارشىلىققا قارىماستىن، ئىزچىل بىر شەكىلدە دەۋەتنى داۋاملاشتۇرىدۇ. بۇ ئارقىلىق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بولغان قۇرەيشنىڭكى كاتتىلىرىنىڭ دۈشمەنلىكى كۈندىن-كۈنگە ئېشىپ بارىدۇ. مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق ئەھۋال ئاستىدا بۇ دەۋەتنى ئىزچىل بىر شەكىلدە داۋاملاشتۇرۇپ مېڭىۋەرگەچكە، رەسۇلۇللا ۋە رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى ساھابىلار مۇشرىكلار تەرەپتىن ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە دۇچ كېلىدۇ. بىز بۈگۈن بۇ دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپى ساھابىلىرىدىن بىر نەچچە كىشىنىڭكى شۇ مۇشرىكلار تەرەپتىن قانداق ئەزىيەتلەرگە دۇچ كەلگەنلىكى، شۇ ئەزىيەتلەرگە قارشى ئۇلارنىڭ قانداق پوزىتسىيە، قانداق مەيداندا تۇرغانلىقى، بۇنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپى، رەسۇلۇللاغا ئەگەشكەن، رەسۇلۇللانىڭ ساھابىلىرىغا قۇرەيشنىڭ ئىچىدە كۆپلىگەن ئادەمنى ئومۇميۈزلۈك دۈشمەنلىك قىلغان بولسىمۇ، شۇ قۇرەيشنىڭ ئىچىدىن بىر توپ ئىنسانلار بار ئىدى. بۇلار پەۋقۇلئاددە ئېغىر، ئىزچىل بىر شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان بۇ دەۋەتكە، رەسۇلۇللانىڭ ساھابىلىرىغا ئىزچىل بىر شەكىلدە دۈشمەنلىك قىلىپ كەلگەن. بۇلار ئىزچىل بىر شەكىلدە دۈشمەنلىك قىلغانلىقى ئۈچۈن، بۇلار ئىسلام دىنىنى ۋە مۇسۇلمانلارنى زاڭلىق سىققان ئەبلەخلەر بۇلار دېگەن نامنى، مۇستەھزى دېگەن نام بىلەن ئاتالغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە مۇسۇلمانلارنى خارلاش، ئەزىيەت يەتكۈزۈش، بۇلارغا دۈشمەنلىك قىلىش، ئۆچمەنلىك قىلىش بىلەن تونۇلۇپ كەتكەن شۇ بىر توپ ئادەملەرنىڭ ئىچىدە بىرىنچى نومۇردا تۇرۇتقىنى ئەبۇ جەھىلدى. بۇلارنىڭ ئىچىدە بىرىنچى نومۇردا ئەڭ ئەشەددىي دۈشمەن، ئىسلامنىڭ ۋە رەسۇلۇللانىڭ، رەسۇلۇللاغا ئەگەشكەن مۇئمىن مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى. بىرىنچى نومۇرلۇق دۈشمەن ئەبۇ جەھىلدىن ئىبارەت. بۇ ئەبۇ جەھىلدىن ئىبارەت بۇ دۈشمەننىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئەزىيەتلىرىنىڭكى بىر قىسمىسىنى تۆۋەندە سۆزلەپ ئۆتىمىز. مەسىلەن، بۇ ئەبۇ جەھىلدىن ئىبارەت بۇ دۈشمەن بىر كۈنىسى شۇ قۇرەيشنىڭ ئىچىدىن چىققان بىر توپ ئادەملەرنىڭ ئىچىدە تۇرۇپ شۇنداق دەيدۇ بۇ: ئەي قۇرەيش خەلقى، سىلەر كۆرۈۋاتىسىلەر، مانا مۇھەممەد سىلىنىڭ دىنىڭلارنى توختىماي ئەيىبلەۋاتىدۇ. سىلىنىڭ چوقۇنۇپ كېلىۋاتقان ئىلاھلىرىڭلارنى تىللاۋاتىدۇ. سىلىنى ھەرقايسىڭنىڭ قىلىۋاتقان بۇ ئىشىڭ، بۇ بۇتقا چوقۇنغانلىق ئەقىلسىزلىق بۇ دەپ، سىلىنى ئەقىلسىزلىققا چىقىرىۋاتىدۇ. مانا سىلەر بىزنىڭ ئەجدادىمىزنىڭ يولىدا ماڭىمىز دەپ چىڭ تۇرساڭلار، سىزنىڭ ئەجدادىڭمۇ ئېزىپ كەتكەن ئازغۇن بۇ شىركتە ھاياتىنى ئۆتكۈزۈش ئارقىلىق دەپ، سىزنىڭ ئەجدادىڭنى تىللاۋاتىدۇ. مانا بۇ مۇھەممەد بىزنىڭكى دىنىمىزنى ئەيىبلەۋاتقان، ئىلاھلىرىمىزنى تىللاۋاتقان، بىزنى ئەقىلسىزگە چىقىرىۋاتقان، ئەجدادىمىزنى كەمسىتىۋاتقان، تىللاۋاتقان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھەممەيلەن جىددىي بىر شەكىلدە ئۆچمەنلىك قىلىشىمىز لازىم. بۇنىڭغا قارىتا چوقۇم مەن ئاللاغا قەسەم قىلىپ ھەرقايسىڭلارغا دېيەلەيمەنكى، مەن ئەتە ئۇنى ساقلاپ، مەن تەس كۆتۈرەلىگۈدەك مىقداردا قورام تاشنى بىرنى تۇتۇپ ساقلاپ تۇرىمەن. ئۇ كېلىپ كۈندىلىك ئادىتى بويىچە كەبىنىڭ ئەتراپىدا ناماز ئوقۇشقا باشلايدۇ. نامازغا تۇرۇپ سەجدىگە تۇرغان پەيتتە شۇ قورام تاش بىلەن كاللىسىغا ئۇرۇپ، مەن بېشىنى ئېزىۋېتىمەن، مۇشۇنداق قىلىپ ئۆلتۈرۈۋېتىمەن بۇنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ شەكىلدە ئەزىيەت يەتكۈزىدىغانلىقىغا قەسەم قىلدى ئەبلەخ. قەسەم قىلدى قۇرەيشنىڭكى كاتتىلىرىدىن تەركىب تاپقان بىر توپ ئادەملەرنىڭ ئىچىدە. شۇ قىلغان قەسىمىگە ئاساسەن، ئەتىسى بۇ ئۆزى ئىرادە قىلغان ئاشۇ شۇملۇققا ھازىرلىق قىلىدۇ. ئان قۇرەيشنىڭ كاتتىلىرى بۇ ئەبۇ جەھىل تۈنۈگۈنغۇ ماينداق دېدى. ئەمدى ئۇ ئۆزىنىڭ ھاماسىتىگە بېرىلىپ، پويتۇپ دەپ قويدۇم يا شۇنداق قىلالامدۇ؟ ئۇنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىنى كۆرىمىز دەپ، قۇرەيشنىڭ كاتتىلىرى ئەبۇ جەھىلنىڭكى قىلمىشىنى كۆزىتىش ئۈچۈن شۇ كەبىگە يېقىن بىر جايدا توپلىشىپ، بۇنى كۆزىتىپ تۇرىدۇ. كۆزىتىپ تۇرغاندىن كېيىن شۇ پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىنىڭ قېشىغا كېلىپ، كۈندىلىك ئادىتى بويىچە شۇ نامازغا تۇرىدۇ. نامازغا تۇرۇپ، سەجدىگە باش قويغان پەيتتە، بۇ ئەبلەخ ئۆزى تەس كۆتۈرەلەيدىغان بىر قورام تاشنى كۆتۈرۈپ ئېلىپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىغا ئۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىنى ئېزىۋېتىش ئۈچۈن تاشنى كۆتۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىنلاپ كېلىدۇ. يېقىنلاپ كەلگەندىن كېيىن پۈتۈن قۇرەيشنىڭ كاتتىلىرىنىڭ ھەممىسى بۇنىڭ بۇ ھەرىكىتىنى كۆزىتىگۈلۈك. ئەنە بۇ مۇھەممەدنىڭكى دېگەن گېپىنىڭ داۋامىدا، مەن بېشىنى ئېزىپلا ئۆلتۈرۈۋېتىمەن. ئۇنىڭدىن كېيىن سىلەر مېنى قوغداپ قالامسىلەر يا ئابدۇمەنناپ جەمەتىگە تاپشۇرۇپ بەرسەڭلار، ئۇ مېنى قانداق قىلسا قىلسۇن. مېنى ئۇ قىساسەن ئۆلتۈرۈۋەتسىمۇ مەيلى. مەن بۇنى ئۆلتۈرۈۋېتىمەن، تاش بىلەن بېشىنى ئېزىپ، دەپ مانداق دەيلىك. مانداق قارارغا كەلگۈلۈك. ئەنە بۇنىڭ ئالدىدا بۇنىڭ قىلمىشلىرى يامان جىق. ئەڭ ئاخىرىدا قىلىۋاتقان قىلمىشلىرىنىڭ بىرى بۇ. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى، سەن بۇ بۇتقا چوقۇنما، بۇتنىڭ قولىدىن ھېچقانداق پايدا زىيان كەلمەيدۇ. سەن ئاتا-ئاناڭ شىرك ئەقىدە ئۆلۈپ كېتىدۇ، ھېچ نەرسىنى بىلمەگلىك، بىلمىگەن ئۇ نادان ئادەملەرنىڭكى يولىنى تۇتۇپ ماڭىۋاتىدۇ دېمە. مۇشۇ ھەق دىنغا كەل، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولۇڭغا ئالغىن دەپ بۇنىڭغا دەۋەت قىلغىلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغىنى بۇتتى. ئەمما بۇلار بىز ئالدىنقى دەرس دېگەندەك كاللىسىدا باشقا بىر ئاڭ بولغاچقا، يەنى قەلبى پېچەتلەنگەن بىر ئەبلەخلەر بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلماي، مانداق شۇملۇق قىلىقلىق. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىنى ئېزىۋېتىمەن دەپ، ئاشۇ قورام تاشنى كۆتۈرۈپ يېقىنلاۋاتقان پەيتتە، ئەمدى بۇ نېمە ھادىسىنىڭ چىقىپ يۈز بېرىدىغاننى كۈتۈپ تۇرۇۋاتقان قۇرەيش قاراپلا تۇرۇقلۇق، يېقىنلاپ بولاپ، دەرھال ئارقىغا داجىغىلىق بۇ. كەينىگە داجىش بىلەن بۇنىڭ قولىدىكى تاش يەرگە چۈشۈپ كېتىگلىك. چىرايى ئوڭاپ كېتىگلىك. چىرايى ئۆڭگەن ھالەتتە، چىرايى تاتىرىپ كەتكەن، قاتتىق ئالاقزادىغا چۈشكەن، قولىدىكى تاش چۈشۈپ كېتىپ، ئارقىغا داجىپ قېچىپ تۇرۇقلۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىنلىشالماي. ئانا شۇ پەيتتە قۇرەيشنىڭ ھەممىسى يۈگۈرۈپ كېلىپ، قارىسا، بۇنىڭ چىرايى تاتىرىپ كەتكەن، پۇت-قولى تىترەپ تۇرغان، قولىدىكى تاش يەرگە چۈشۈپ كەتكەن ھالەتتە. بۇ سەن تۈنۈگۈن شۇ قورام تاش ئېلىپ ئاشۇنىڭ بېشىغا ئۇرۇپ، بېشىنى ئېزىپ ئۆلتۈرۈۋەتمەكچى ئىدىڭ. قىش قىيقىللاپ كېلىپ، ئارقاڭغا قاچتىڭ، قولۇڭدا تاش مالەت تۇرساڭ نېمە بولدى ساڭا؟ دەپ، بۇنىڭ ھەرىكىتىنى كۆزىتىپ تۇرغان قۇرەيش خەلقى بۇنىڭدىن بۇنىڭ سەۋەبىنى سورايدۇ. سورىغاندا بۇ ئەبلەخ دەيدىكى، مەن تامامەن يېقىنلاپ كېلىۋىدىم، قورام تاش كۆتۈرۈپ، شۇنىڭ بېشىنى ئېزىۋېتىش ئۈچۈن. شۇ يېقىنلاپ كەلگەن پەيتتە ئالدىمغا تۇيۇقسىز بىر يوغان تۆگە پەيدا بولدى. قارىسام، تۆگە مېنى يەپ كېتىشكە ھەرىكەت، ھۇجۇم كېلىۋاتىدۇ. شۇ تۆگىدىن قورقۇپ ئارقامغا قاچتىم. قولۇمدىكى تاش چۈشۈپ كېتىشنىڭ سەۋەبى بۇ، دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىشقا يېقىنلىشالمىغانلىقىنىڭ سەۋەبىنى بۇ شەكىلدە چۈشەندۈرىدۇ. ئاندىن بۇ ھەقتە، بۇ خەۋەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېتىگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا ئەبۇ جەھىل مۇنداق قورام تاشنى ئېلىپ كېلىپ سېنى ئۆلتۈرۈشنى سۇيىقەست قىپتىكەن. ئەمما ئۇنىڭ سۇيىقەستىنى ئاللانىڭ رەھمەت ياردىمى بىلەن بۇ ئەمەلگە ئاشۇرالماي، ماندا ئەھۋالغا دۇچ كەپتۇ، كۆزگە بىر تۆگە كۆرۈنۈپ دېگەندىكىن، ئۇ جىبرىئىل دەيدىكەن. مانا ئاللا جىبرىئىلنى ئەۋەتىپ، ئۇنىڭ شەررىدىن بۇ شەكىلدە ئاللا مۇداپىئە قىلىپ قالدى. ئەگەر ئۇ يېقىنلاپ كەلگەن بولسا، بۇ شۇ يەردە ھالاك بولۇپ تۈگەيتتى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ. دېمەك، مانا بۇ ئەبۇ جەھىلنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان دۈشمەنلىك، زىيانكەشلىك قاتارىدىكى قىلمىشلىرىنىڭ بىرى بۇ. ئەمدى بۇ ئەبۇ جەھىلنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئەزىيىتى بۇنىڭ بىلەن تۈگىمەگلىك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ جەھىلنىڭ قىلغان ئەزىيەتلىرىنىڭ بىرى ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭكى بىر سۆزلەپ بەرگەن بىر قىسسە بار. بۇنى ئابدۇللا ئىبن مەسئۇد ئىمام بۇخارىي رىۋايەت قىلىدۇ. ئىمام بۇخارىينىڭكى ئابدۇللا ئىبن مەسئۇدتىن رىۋايەت قىلغان شۇ قىسسىدە كېلىشىچە، بۇ قىسسىدە شۇنداق دېيىلىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد دەيدىكى، بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە مەسچىتتە ئولتۇراتتۇق دەيدۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مەسچىتتە بىز ئولتۇراتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتاتتى دەيدۇ. بىز رەسۇلۇللا بىلەن بىللە مەسچىتتە ئىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتاتتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتقان پەيتتە ئەبۇ جەھىل دېگەن بىر بەتبەخت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەزىيەت يەتكۈزۈش نىيىتىدە ئۆزىنىڭ ئەتراپىدا تۇرغان قۇرەيشنىڭكى مۇشرىكلىرىگە شۇنداق خىتاب قىلدى دەيدۇ. ئەبۇ جەھىل دېدىكى، ئەتراپتىكى قۇرەيشلەرگە، «ألا رجل يقوم إلى فرس جزور بني فلان» دەپ. سىزنىڭ ئىچىڭلىدىن، پالانىنىڭكى تۆگىسىنىڭكى پەرىسى، يەنى تۆگە تۇغقان ۋاقتى تۆگە بىلەن بىللە تۇغۇلۇۋاتقان غەلىغەشلەر بار. ئۇنىڭ دېھقانلار ئۇنى تۆگىنىڭ يا تۇغقان قوينىڭ چاينىسى دەپ قويدۇم. شۇ نەرسە. پالانىنىڭ تۆگىسى تۇغۇپتىكەن، شۇنىڭكى تۆگىنىڭ تۇغۇلغان بالىسىنىڭ ھەمرىيى چاينىدا تاشلىنىپ قاپتۇ. سىزنىڭ ئىچىڭدىن بىر ئادەم چىقىپ بېرىپ، ئاشۇ نەرسىنى ئەكېلىپ، بۇ مۇھەممەدنىڭكى ئۈستىگە تاشلاپ قويسا بولمامدۇ؟ مۇشۇ ئىشنى قىلالايدىغان بىر ئادەم يوقمۇ؟ سىزنىڭ ئىچىڭدىن ئەركەكلەردىن بىرسى چىقىپ، بېرىپ شۇ تۆگىنىڭكى چاينىسىنى ئەكېلىپ، مۇشۇ سەجدىگە تۇرغان پەيتتە بېشىغا تاشلاپ قويسا بولمامدۇ؟ دەپ باشقىلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قەدەر ئېغىر مەينەت نەرسىلەرنى ئەزىيەت يەتكۈزۈشكە قۇترىتىدۇ بۇ بەتبەخت. بۇ بەتبەخت قۇتراتقاندىن كېيىن، ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن بەتبەخت، ما ئەبۇ جەھىلنى بار ما ھايۋاننىڭ گېپىدىن ئىلھام ئېلىپ، ئۇ بېرىپ شۇ نەرسىنى كۆتۈرۈپ ئەكېلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدىگە تۇرغان پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دولىسىغا تاشلاپ قويدى-دە. رەسۇلۇللا ئاللاغا سەجدە قىلىۋاتقان پەيت، ئاللاغا سەجدە قىلىۋاتقان شۇ پەيتتە رەسۇلۇللانىڭكى دولىسىغا تۆگىنىڭ چاينىسىنى ئاتىپ قويغانلىق. ئەبۇ جەھىل دېگەن ئەبلەخنىڭ قۇترىتىشى بىلەن ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن مۇشرىك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا بىر نەچچە مۇسۇلمانلار بار. ئەمما مۇسۇلمانلار ئۇنىڭ قەبىلىسى ئاجىز قوغدايدىغان، ئاجىز غېرىب مۇسۇلمانلار. غېرىب مۇسۇلمانلار بولغاچقا ھېچقانداق بىرسى كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدىن ئا نەرسىنى ئېلىپ تاشلىۋېتىشقا جۈرئەت قىلالمىغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بېشىنى كۆتەرسە ئا نەرسە پۈتۈن كىيىمنىڭ ھەممىنى بۇزۇۋەتكەن بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدىدىن بېشىنى كۆتەرمەي داۋاملىق سەجدىدە تۇرۇۋېرىدىلىك. بىر مەھەل ۋاقىت ئۆتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى پاتىمەتۇ زەھرا كېلىپ، بۇ نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈستىگە ئېلىپ تاشلىۋېتىقلىق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدىدىن بېشىنى كۆتۈرۈشكە مۇناسىپ بىر ھالەت شەكىللەندى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدىدىن بېشىنى كۆتۈرەيلىك. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇلارنى شىركتىن قۇتقۇزۇپ، ساپ تەۋھىدنىڭ نۇرى بىلەن نۇرلاندۇرۇپ، بۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشتۈرۈش تىرىشىۋاتسا، بۇلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلىۋاتقان مۇئامىلىسى، دۈشمەنلىك، ئۆچمەنلىكى بۇ قەدەر. مانا بۇ ئەبۇ جەھىلنىڭكى باشقىلارنى قۇترىتىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئەزىيەتلىرىنىڭ بىرى بۇ. ئەمدى بۇ ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن بۇ بەدبەختنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان زىيانكەشلىك ئەزىيىتى بۇنىڭ بىلەن تۈگىمەيدۇ. بۇ بەدبەختنىڭ بۇنىڭدىن باشقىمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قىلغان نۇرغۇن ئەزىيەتلىرى بار. شۇ ئەزىيەتلەرنىڭ بىرىنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى، مەسىلەن. ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىستە كېلىشىچە، بۇ ھەدىسنىڭ راۋىسى شۇنداق بايان قىلىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەبىنىڭكى سىرتىدىكى ناماز ئوقۇش ئۈچۈن ھازىرلانغان جايدا، يەنى كەبىنىڭ سىرتىدا ھازىر كالتە تام بىلەن ئورالغان شۇ جاينىڭ ئىچىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتاتتى دەيدۇ. پەيغەمبەر ناماز ئوقۇۋاتقان پەيتتە ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن بۇ بەدبەخت پەيغەمبەر ناماز ئوقۇغان پۇرسەتتىن پايدىلىنىپ رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، ئۆزىنىڭ ئۈستىگە ئارتىۋالغان رەخت بىلەن، ھازىرقى شارپىغا ئوخشاش ئۈستىگە ئارتىۋاتقان ئەدىيالدەك بىر رەخت. شۇ رەختنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىغا سېلىپ، ناماز ئوقۇغان پۇرسەتتىن پايدىلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەۋدىنى قاتتىق بوغاقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ رەخت بىلەن بوغاپ ئۆلتۈرۈشكە تىرىشىقلىق. شۇنداق ھەپىلىشىۋاتقان پەيتتە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناماز تۇرغان پۇرسەتتىن پايدىلىنىپ گېلىنى قاتتىق بوغۇلغىلى مانداق ئېيتقاندا. بۇ ئەھۋالنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئەھۋال قىلىپ قالغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى ئىچىدىن ئەبۇ بەكرى سىددىق كۆرگەنلىك. ئەبۇ بەكرى سىددىق ناھايىتى تېز يۈگۈرۈپ كېلىپ، ئەنە ئەبۇ بەكرى سىددىق شۇ ۋاقىتتا مەككىدە قۇرەيشنى تونۇلغان مەشھۇر شەخسلەرنىڭ بىرسى بولغاچقا، بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەبلەخنىڭ قولىدىن قۇتقۇزۇپ قېلىشقا جۈرئەت قىلالىقلىق. كېلىپ، ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن بىر گەجگىسىنى قاتتىق ئىشلىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇنىڭ قولىدىن قۇتقۇزۇلۇپ، سەن بۇ ئادەم مېنىڭ رەببىم ئاللا دەپ ئاللاغا ئىبادەت قىلغانلىقى ئۈچۈن مۇشۇ سەۋەبتىن سەن مېنى ئۆلتۈرۈۋاتماقچىما؟ دەپ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيتكە بۇ شەكىلدە قاتتىق كايىغلىق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت دېگەن بۇ ئەبلەختىن بۇ خىل تۈردە ئەزىيەتلەرگە يولۇققانلىق. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە مۇئمىن مۇسۇلمانلارغا ئەزىيەت يەتكۈزگەن ئەبلەخلەرنىڭ قاتارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى ئەبۇ لەھەب بار. بۇ ئەبۇ لەھەبنىڭ ئايالى ئۇممۇ جەمىل، ھەرب ئىبن ئۇمەييىنىڭ قىزى ئۇممۇ جەمىل دېگەن بۇ مەلئۇنمۇ بار. ئەبۇ لەھەب، بۇنىڭ ئايالى ئۇممۇ جەمىل دېگەن ئەبلەخ، بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن يېقىن تۇغقان تۇرۇپ، بولسا ئەبۇ لەھەب پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىلىرىنىڭ قاتارىدا. يېقىن تۇغقان تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جەمەتىدىن تۇرۇپ، تا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تاپشۇرۇۋېلىپ كېلىپ، دەۋەت ئېلىپ بارغاندىن باشلاپ، داۋاملىق ئىزچىل بىر شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك قىلىپ كەلگەنلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دەۋەتكە قارشى، دەۋەتنىڭ باشقىلارغا يېتىپ بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىزچىل بىر شەكىلدە دۈشمەنلىك قىلىپ كەلگەن ئەبلەخلەرنىڭ بىرسى. بۇ ئەبلەخلەرنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئەزىيىتى ناھايىتى كۆپ. شۇڭا قۇرئاندا بۇ ئەبۇ لەھەبنى، بۇ ئەبلەخنىڭ ئايالى بولغان ئۇممۇ جەمىل دېگەن ئىككىسىنى ئەيىبلاپ، بىر سۈرە نازىل بولغانلىق. سۈرە مەسەد، تەببەت يەدا ئەبى لەھەب دېگەن سۈرە مۇشۇ قىسسە ھەققىدە نازىل بولغانلىق. بىز دەرسىمىزنىڭ باشقا مەزمۇنغا چەتنەپ كەتمەسلىكى، ۋاقىتنىڭ ئۇزاپ كەتمەسلىكى ئۈچۈن ئۇنىڭ ئۈستىدە توختالمايمىز. بىز ئۇ سۈرىنىڭ ئۈستىدە تەپسىر دەرسىدە ئايرىم توختىلىشىمىز مۇمكىن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئېغىر دەرىجىدە ئەزىيەت يەتكۈزگەنلەرنىڭكى قاتارىدا بۇلار بار. مانا مۇشۇنىڭغا ئوخشاش قۇرەيشنىڭ كاتتىلىرىنىڭ ئىچىدىن بىر تۈركۈم ئىنسانلار ئىزچىل بىر شەكىلدە رەسۇلۇللاغا، رەسۇلۇللا ئوتتۇرىغا قويغان بۇ دەۋەتكە بۇ شەكىلدە دۈشمەنلىك قىلىپ كەلگۈلۈك. ئەمما ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بۇ ئەبلەخلەرنىڭ كۆپ قىسمىسى، يەنى بۇ مىسال ئۈچۈن بىر نەچچىسى توختالدۇق. بۇنىڭدىن باشقا يەنە بىر نەچچىسى بار. بىر نەچچەيلەن بار. ۋەلىد ئىبن مۇغىرە دەيمىز ۋە باشقا بىر نەچچىلىغان دۈشمەنلەر بار. ئەمدى بىز بۇلارنىڭ ئۈستىدە توختالساق، ما مەزمۇن دەرسىمىز بەك ئۇزاپ كېتىپ، قېرىنداشلارغا مالاللىق يېتىپ قالىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك قىلغان، قاتتىق ئەزىيەت يەتكۈزگەنلەرنىڭ ئىچىدىن يۇقىرىدا ئۈچ-تۆت تۈرلۈك شەخسنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇنىڭغا قانائەتلىنىمىز. ئەمدى بۇنىڭدىن باشقا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ھەق دەۋەتنى ئىنسانىيەتكە يەتكۈزۈش ئۈچۈن تىرىشچانلىق قىلغانلىقى بىلەن يۇقىرىقىغا ئوخشاش ئىنسانلاردىن نۇرغۇنلىغان ئەزىيەتلەرگە دۇچ كەلدى. ھەتتا تەكرار ھاياتى خەۋپكە دۇچ كېلىدىكەن. ئەڭ ئاخىرىدا قۇرەيشلەرنىڭ ھەممىسى بىرلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تامامەن ئۆلتۈرۈۋېتىشقا پىلان تۈزگەندىن كېيىن، ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى تاشلاپ، ھىجرەت قىلىشقا مەجبۇر بولغانلىق. بۇنىڭغا كېيىنكى دەرسلەردە توختىلىمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقىدەك ئەزىيەتلەرگە دۇچ كەلگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرى، پەيغەمبەرگە ئەگەشكەن كىشىلەرمۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دەۋەتنى قوبۇل قىلىپ، مۇشۇ ھەق دىننى مۇستەھكەم تۇرغانلىقى، بۇ ھەق دەۋەتكە باشقىلارنىمۇ دەۋەت قىلغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلاردىنمۇ، خۇسۇسەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۆز قەبىلىسىنىڭ ئىچىدىن ئۇنى قوغدىغۇچىلىرى يوق، ئۇنىڭ ھىمايىسى، ياردەم قىلىدىغان ئادەملىرى يوق. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن كۆپلىگەن مۇسۇلمانلار ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك. شۇ ئاللا يولىدا ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن، دەسلەپتە ئىمان ئېيتىپ، ئىماندا مۇستەھكەم تۇرغان، شۇ ئىمان ئىسلامدا مۇستەھكەم تۇرغانلىقى، بۇ ئىسلامغا خىزمەت قىلغانلىقى ئۈچۈن ئېغىر ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن ساھابىلارنىڭ قاتارىدا بىرىنچىلەپ ئەبۇ بەكرى سىددىق بار. ئەمدى ئەبۇ بەكرى سىددىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىنىڭ ئالدىدىن باشلاپ ئەڭ يېقىن ئۆتكەن دوستى، يېقىن سەپدىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇنجى قېتىم ئىمان كەلتۈرگەن كىشىلەرنىڭ بىرى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى باشقىلارغا دەۋەت قىلىشتىن تۇنجى قېتىم دەۋەت قىلغان كىشى، ئالدىنقى دەرستە دەپ ئۆتتۇق. ئۆزىنىڭ قىلىۋاتقان بۇ قەدەر پىداكارلىقى، بۇ قەدەر سەمىمىيىتى، تىرىشچانلىقىغا رەغمەن، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ قۇرەيشنىڭكى، مەككىنىڭ مۇشرىكلىرى، قۇرەيشنىڭ مۇشرىك تەرەپتىن ئاز ئەمەس ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك. مەسىلەن، ئەبۇ بەكرى سىددىق دۇچ كەلگەن ئەزىيەتلەرنىڭ قاتارىدا، سەن مۇھەممەدنىڭكى، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دىنىغا كىرىپ كەتتىڭ، ئاشۇنىڭ دەۋىتىگە ياردەم بەردىڭ، شۇ دىننىڭ ئومۇملىشىشىگە خىزمەت قىلدىڭ دېگەن سەۋەب بىلەن ئەبۇ بەكرى سىددىق دۇچ كەلگەن ئەزىيەتلەرنىڭ بىرى ئەتراپىدىكى مۇشرىكلەر ئۇنىڭ باشلىرىغا تاش، داشقاللىتىپ، بېشلىرىغا توپ سۇرۇپ، بۇ قەدەر ئازابلىقلىق. شۇنىڭ بىلەن بىرگە ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ بۇ دەۋەتنى ئوچۇق ئاشكارا كەبىنىڭ ئەتراپىدا باشلىغان، دەۋەت قىلغان بولغاچقا، شۇ كەبىنىڭ ئەتراپىدا تۇرغان مۇشرىكلار تەرەپتىن ناھايىتى قاتتىق ئەزىيەتلەرگە دۇچ كېلىدۇ. ئۇرۇپ، دەسسەپ، چەيلەپ، ئېغىر دەرىجىدە پەرىشان قىلىقلىق، ھەتتا ئەبۇ بەكرى سىددىقنىڭ يۈزى بىلەن بۇرنى بىلمەيدىغان دەرىجىدە بەدەنلىرى ئىششىپ كېتىگلىك. مەسىلەن، بۇ ھەدىسنى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلغان ھەدىسى بايان قىلىنىشىچە، ئەبۇ بەكرى سىددىقنىڭكى مەككىنىڭ ئەتراپىدىكى مۇشرىكلارغا ئوچۇق ئاشكارا دەۋەتنى ئېلىپ بارغانلىق سەۋەبىدىن شۇ مۇشرىكلار تەرەپتىن ئومۇميۈزلۈك ھەممىسى ھۇجۇم قىلىپ، پەۋقۇلئاددە ئېغىر زەخىملەنگەنلىكى بۇ رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى ئەبۇ بەكرى سىددىققا يەتكەن ئەزىيەت بۇ شەكىلدە ئىزچىل داۋاملىشىۋەرگەن. بۇ ئەزىيەتتىن قۇتۇلۇپ بولىدىغان ھېچ كۆز يەتمىگەچكە، ئەڭ ئاخىرىدا ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۆز يۇرتىنى، ئۆزىنىڭ ئائىلە بالا-چاقىسى، قىلىۋاتقان كەسىپ تىجارىتى ھەممىنى تاشلاپ، ئۆز يۇرتىدىن ھەبىشىستانغا قايتىپ كېتىشكە مەجبۇر بولدى، مەسىلەن. ئەبۇ بەكرى سىددىق شۇ قۇرەيشنىڭ مۇشرىكلىرى تەرەپتىن ئۆز يۇرتىدا ياشاشقا ئىمكان تاپالمايدىغان ھالغا چۈشۈپ قېلىقلىق. شۇنچىۋالا مۆھتەرەم، ھۆرمەتكە سازاۋەر كاتتا ئادەم تۇرۇپ، ياشاش مۇمكىن بولمايدىغان دەرىجىگە چۈشۈپ كېتىدىكەن. شۇ سەۋەبتىن مەككىدىن چىقىپ ھەبىشىستان تەرەپكە ھىجرەتكە كېتىدىغانغا قارار قىلغانلىق. ھىجرەتكە نىيەت قىلىپ ئەبۇ بەكرى سىددىق مەككىنى تاشلاپ يولغا راۋان بولغانلىق. ھەبىشىستان كېتىش ئۈچۈن. يولدا كېتىۋېتىپ بەركىل غىمات دېگەن يەرگە كەلگەن ۋاقىتتا، بەركىل غىماتقا ئەبۇ بەكرى سىددىققا ئىبنۇ دەغنە دېگەن بىر قەبىلىنىڭكى شەيخى، قەبىلىنىڭ پېشۋاسى ئۇچراپ قالغانلىق. ئەمدى ئىبنۇ دەغنە شۇ چوڭ بىر قەبىلىنىڭكى ئاقساقىلى، قەبىلىنىڭ مۇھتەرەم، مەشھۇر ئادىمى. بۇ بۇرۇندىن باشلاپ ئەبۇ بەكرى سىددىق مەشھۇر تونۇلغان كىشىلەردىن بولغاچقا، ئەبۇ بەكرى سىددىقنى ياخشى بىلەتتى. بۇنىڭ ناھايىتى ئالىيجاناب، ئىنسانپەرۋەر، مېھماندوست، مەرد، كۆڭۈل كۆكسى كەڭ، ياخشى ئادەم ئىكەنلىكىنى بۇ بىلەتتى. بۇنىڭغا ئۇچرىشىپ قالغانلىق. بۇ ئىبنى دەغنە ئەبۇ بەكرى، سەن نەگە بارىسەن دېگەنلىك. مېنىڭ مەككىدە ياشىغۇچىلىكىم قالمىدى. ياشىغۇچىلىك ئىمكان قالمىغاچقا، مەككىنى تاشلاپ چىقىشقا مەجبۇر بولدۇم. ھەبىشىستانغا كېتىپ، ئاشەدە ياشاپ تۇرۇش قارارىغا كېلىپ، شۇ يەرگە كېتىۋاتىمەن دېگەنلىك. دېگەندىن كېيىن ئىبنى دەغنە بىر مۇشرىك قەبىلىنى شۇڭا. ئەمما بۇ ھەيران قېلىقلىق. سەندەك بىر ئالىيجاناب، خەلقپەرۋەر، كۆڭۈل كۆكسى، مېھماندوست، ياخشى ئادەم ئۆزىنىڭ يۇرتىدىن چىقىپ كەتسە قانداق بولىدۇ؟ يۇرتۇڭغا سەن پاتمىساڭ، كىم پاتىدۇ بۇ يۇرتقا؟ سەن قايتىپ كەتمە دېگۈلۈك. دېگەندىن كېيىن، مېنىڭ ياشاش ئىمكانىيىتىم يوق، دەپ ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ چۈشەندۈردى. چۈشەندۈرگەن ئىبنى دەغنە، مەن بىلەن بىللە ماڭ. مەن ساڭا باشپاناھ بولىمەن، مەن كېپىل بولىمەن. مەن مەككىگە بىللە ئېلىپ كىرىمەن سېنى. بۇنىڭدىن كېيىن سەن مېنىڭ پاناھلىقىمدا ياشايسەن. ئۇندا مەككىدىن ھېچقانداق ئادەم ساڭا چېقىلالمايدۇ، دەپ ئىبنى دەغنە ئەبۇ بەكرى سىددىقنى كېتىۋاتقان يولىدىن قايتۇرۇپ، مەككىگە بىللە ئېلىپ كىرىپ، مەن مانىغا كېپىل بولدۇم. بۇنىڭدىكى بۇ ئادەم ھېچقانداق ئىش قىلمايسىلەر دەپ، ئىبنى دەغنە قايتۇرۇپ ئەكىردى، مەسىلەن. ئەنە بۇ ئەبۇ بەكرى سىددىقنىڭ ھىجرەت قىلىشقا مەجبۇر بولۇپ يولغا چىققانلىقى، ئىبنى دەغنە ئۇزۇن بىر ھەدىس. ئەنە بىز بۇ ھەدىسنىڭكى داۋامىنى ھەدىس كىتابلىرىغا مۇراجىئەت قىلىپ كۆرۈۋالساق بولىدۇ. مانا ئەبۇ بەكرى سىددىقنىڭ دۇچ كەلگەن ئەزىيەتلىرىنىڭ بىر قىسمى بۇ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان ئەزىيەتلىرى بار. ئۇنى ساناپ تۈگىتىپ بولالمايمىز. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ ئىچىدىن يەنە ئېغىر ئەزىيەتلەرگە دۇچ كەلگەنلەرنىڭ بىرى بىلال. ھەزرىتى بىلال رەزىياللاھۇ ئەنھۇ، بىلال ئىبن راباھ. بۇ كىشى ئۇمەييە ئىبنى خەلەپ دېگەن بۇ مۇشرىكنىڭ قۇلى ئىدى. ئەمدى ئۇمەييە ئىبنى خەلەپ مەككىنىڭ ئەڭ چوڭ ئەربابلىرىنىڭ بىرسى، مۇشرىكنىڭ كاتتىباشلىرىنىڭ بىرى. ئەمدى بۇ ئەبۇ بەكرى، بىلال ئىبنى راباھ ئىمان ئېيتقاندىن كېيىن، بۇ ئۇمەييە ئىبنى خەلەپنى، بۇ مەشھۇر مۇشرىكنىڭ قۇلى بولۇپ قالغاچقا، بۇ ئەبلەخ بىلالغا ئاز ئەمەس ئەزىيەتلەرنى يەتكۈزگۈلۈك. بۇ ئەبلەخنىڭ بىلالغا سالغان ئەزىيەتلىرىنىڭ قاتارىدا داۋاملىق بۇ ئەبلەخ ھەزرىتى بىلالنى بوينىدىن باغلاپ ئاغامچىدا، ئاغامچىنىڭ ئۇچىنى كىچىك بالىلارغا تۇتقۇزۇپ قويغانلىق. مۇشۇنى مېنى ئويناپ سۆرەپ يۈرۈپ، ھايۋانغا مىنىپ، ھايۋاننى سۆرەيلى، قىشناڭلار دەپ، كىچىك بالىلارغا تۇتقۇزۇپ قويۇپ، مۇشۇنداق ھاقارەتلەيدىكەن. ئەنە بۇنى ئاز دەپ، كۈننىڭ باشقا ۋاقىتتا كىچىك بالىغا بوينىدىن باغلاپ بېرىپ، ئۇنى سۆرەپ يۈرۈپ، مېنىپ خارلاغلىق. ئانا ھاۋانىڭ قاتتىق ئىسسىغان پەيتىدە ھەزرىتى بىلالنى سايلىققا ئاچىقىپ، ھاۋا قاتتىق ئىسسىغان پەيتتە تاللاپ تۇرۇپ، شۇ ئاچىقىپ چاقىنى ياتقۇزۇپ، كۆكسىگە يوغان قورام تاشنى ئەپ قويۇپ، ئەنە ئىسسىق شۇ تاشنىڭ تۈپىگە گۆشنى قاقساپ قويسا، گۆش كاۋاپ بولغان پىشىدىغان ئىسسىق. ئەنە مەككىنىڭ ئىسسىقلىرىنىڭ ھازىرمۇ ھاۋا ئىسسىق كۈنلىرىدە قانچىلىك بولىدىغان ھەممەيلەن بىلىمىز. ئىسسىقنى ھېچقانداق ئادەم سىرتقا چىقىشقا پېتىنالمايدىغان دەرىجىدە ئىسسىق ئۇرىدۇ. شۇ ئاپتاپقا ئاچىقىپ، چاقىنى ياتقۇزۇپ، مەيدىسىگە قورام تاشنى ئەپ قويۇپ، مۇنداق ئازابلاقلىق. تاكى بۇ بىلالنى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۇمەييە ئىبنى خەلەپتىن سېتىۋېلىپ، ئازاد قىلىۋاتقانغا قەدەر بۇ ئەبلەخنىڭ بۇ خىل تۈردىكى زۇلمى، ئەزىيىتىدىن قۇتۇلالماقلىق. ئەمدى رەسۇلۇللانىڭكى ئەزىيەتكە يولۇققان ساھابىلىرىنىڭ بىرى ئەممار ئىبنى ياسىر. ئەممار ئىبنى ياسىر، بۇنىڭ قېرىندىشى، بۇنىڭ دادىسى، ئانىسى، مۇشۇ ئائىلە ياسىر ئائىلىسى مۇشرىكلەر تەرەپتىن ناھايىتى ئېغىر ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك. شۇ ئازابنىڭ تۈپەيلىدىن ئانىسى بىلەن دادىسى ياشانغان ئادەم بولغاچقا، شۇ ئازابقا تاقەت قىلىپ بولالماي، ئازابلاش جەريانىدا ئۆلۈپ كېتىگلىك. ئانا مۇشۇ ئائىلىنىڭ مۇشۇنچىۋالا ئەزىيەتلەرگە دۇچ كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي ياسىر جەمەتى، سەبرى قىلىڭلار، سىلەرگە ۋەدە قىلىنىۋاتقان جاي ئىنشاللا جەننەت بولىدۇ. مۇشۇ تارتقان ئەزىيىتىڭلارگە بىنائەن سىز جەننەتتىن مۇكاپاتقا ئېرىشىسىلەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قەدەر ئىلھام بەرگۈلۈك. دېمەك، بىر ئائىلە ئومۇميۈزلۈك ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك، شۇ ئەزىيەتلەر، ئازابلاش جەريانىدا ئەممار ئىبنى ياسىرنىڭكى دادىسى مانا بۇلار شۇ ئازاب جەريانىدا ئۆلۈپ كېتىگلىك. مانا ئازابلاش ئارقىلىق باشقىلارنى ئۆلتۈرۈۋېتىدىغان دەرىجىدە ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك. ئەمدى قېرىنداشلارنىڭ ئىچىدە ئەمدى بىر ئىنسان ئىككىنچى بىر ئىنساننى ئازابلاش، قىيناش جەريانىدا ئۆلۈپ كەتسە قانداق دەرىجىدە ئازابلامدۇ؟ بۇ مۇبالىغىمۇ قانداق؟ دەپ ئويلاپ قالىدىغان ئەھۋاللار بولۇشى مۇمكىن. ئەنە بۇ ئازابلاپ ئۆلتۈرۈۋېتىدىغان ئىش ئەينى ۋاقىتتا مەككە مۇشرىكلەرنىڭ ئىچىدە بولغان بولسا، ھازىر بىزنىڭ كۈنىمىزدىمۇ بۇ خىلدىكى ئەھۋاللار كۆرۈلۈۋاتىدۇ. مەسىلەن، دۇنيانىڭ باشقا جايلىرىدا بۇ قەدەر ئازابلاپ ئۆلتۈرۈۋېتىدىغان ئەھۋاللار قىسمەن ئۇرۇشۇلۇۋاتقان رايوننى ھېسابقا ئالمىغاندا كۆپ تەسەۋۋۇر قىلىنمىسىمۇ، كىشىلەر ئۇنداق ئەقلى قوبۇل قىلالمايدىغان دەرىجىدە بولغان بولسىمۇ، بىزنىڭ ۋەتىنىمىزدە مۇشۇ كۈنلەردە بەلكىم شۇ 90-يىللاردىن باشلاپ نۇرغۇن قېرىنداشلار زالىمنىڭ قولىدا پەقەت ئىسلام دىنىنى ئۆگەندىڭ، ئۆگەنتتىڭ، ئىلاھىي كەلىمەتۇللاغا كىشىلەرنى دەۋەت قىلدىڭ، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلدىڭ دېگەن نام بىلەن نۇرغۇنلىغان قېرىنداشلار زالىم كوممۇنىست تاجاۋۇزچى تەرەپتىن ھەر تۈرلۈك ئازابلارغا دۇچ كېلىۋاتىدۇ. ھەر تۈرلۈك ئازابلارغا دۇچ كېلىپ، شۇ ئازابلاش جەريانىدا ئۆلۈپ كەتكەن نۇرغۇن كىشىلەر بار. ئۇنىڭ بىر قانچىسىغا بىز شاھىت، مەسىلەن. بىر قانچە قېرىنداشلىرىمىزنىڭ نەقەدەر ئازابلانغانلىقى، ئازابلاش جەريانىدا ئۆلۈپ كەتكەنلىكىدىن بىزنىڭ خەۋىرىمىز بولارلىق. ئەنە بۇ بىزنىڭ ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا مۇشۇنىڭغا تەكرار يۈز بەرگۈلۈك. ئەنە بۇ ھەق يولدا مۇستەھكەم تۇرۇش ئارقىلىق ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە، ھەتتا ھايات-ماماتلىق دەرىجىسىگە بېرىپ يېتىدىغان ئەزىيەتلەرگە دۇچ كېلىش، مانا بۇ مۇئمىن مۇسۇلمانلار، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ يول باشچىسى بولغان پەيغەمبەرلەر تارىختىن بېرى دۇچ كېلىۋاتقان بىر سىناق. بۇ بىر ئىمتىھان. مانا تا قەدىمكى دەۋردىن باشلاپ ھازىر ھەر دەۋردە ئۆتكەن پەيغەمبەرلەر ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك، شۇ پەيغەمبەرگە ئەگەشكەن مۇخلىس مۇئمىن مۇسۇلمانلار ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە دۇچ كەلگۈلۈك، سەبرى قىلىپ دۇنيا ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشكۈلۈك. ئەنە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتىپ، شۇ ھەق يولدا تۇرۇش جەريانىدا ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن كىشىلەرنىڭ ئىچىدە ئاياللار بار، مەسىلەن. ئاياللارنىڭ ئىچىدىن زىننىرە دەپ ئاتىلىدىغان بىر ئايال، مانا بۇ ئىمان ئىسلامغا كىرگەنلىكى، ئاللاغا ئىمان كەلتۈرگەنلىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللانىڭ پەيغەمبىرى دەپ ئىمان ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دەۋەتتە مۇستەھكەم تۇرغانلىقى ئۈچۈن ھەر تۈرلۈك ئازابلار بىلەن ئازابلىنىقلىق. ھەتتا شۇ ئازابلاش جەريانىدا بۇ ئايال ئىككى كۆزىدىن ئايرىلىپ قالغانلىق. شۇ ئايالنىڭ ئىككى كۆزى كور بولۇپ كەتكەنگە قەدەر دەھشەتلىك ئازابلىنىقلىق. بۇ كۆزدىن مەھرۇم قالغانغا قەدەر ئازابلانغان بولسىمۇ، بۇ ئازاب بۇ ئايالنى ئىمانىدىن ئەسلا بوشاشتۇرالمىغانلىق. مۇشۇنچىۋالا ئەزىيەت ۋە ئازابقا دۇچ كەلگەنسېرى بۇ تېخىمۇ ئىماندا تاۋلىنىپ، ئىمانىدا مۇستەھكەم تۇرۇقلۇق. بىر ئايال، ئايال دېگەن جىسمانىي جەھەتتىن ئاجىز بولىدۇ، سەبرى چەكلىك بولىدۇ. شۇنداق بولۇشقا قارىماي، كۆزدىن ئايرىلىپ قالغان قەدەر ئازابلانغان بولسىمۇ، ئۆزىنىڭكى مەيدانى، ئۆزىنىڭكى ئېتىقادى، ئەقىدىسىدە قەتئىي مۇستەھكەم تۇرغان. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان كۆپلىگەن ئاياللار بار. مەسىلەن، ئەممار ئىبن ياسىرنىڭ ئانىسى شۇ ئازابلاش جەريانىدا ئۆلۈپ كەتكەن بولسا، زىننىرە دېگەن ما خانىم شۇ ئازابلاش جەريانىدا مۇشرىكلارنىڭكى كۆزىدىن ئايرىلىپ قېلىقلىق. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىنىڭ ئىچىدىن ھەر تۈرلۈك ئازاب بىلەن قاتتىق ئازابلانغانلارنىڭ قاتارىدا خەبباب ئىبن ئەرەت دېگەن كىشى بار. ئەمدى خەبباب ئىبن ئەرەت، مانا بۇ مەشھۇر ساھابىلەرنىڭ بىرى. بۇ كىشى ئەينى ۋاقىتتا جاھىلىيەت دەۋرىدە ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئەسىرگە چۈشۈپ قالغاندىن كېيىن ئۇ ئەسىرنى بازارغا ساتقان ئىشى بار. شۇ سېتىش جەريانىدا ئۇممۇ ئەنمار دېگەن بىر مۇشرىك ئايال خەبباب ئىبن ئەرەتنى سېتىۋېتىدۇ. ئەسلى خەبباب ئىبن ئەرەت تۆمۈرچىلىك كەسپى ئادەم، ھۈنەرۋەن تۆمۈرچى. تۆمۈرچىلىك كەسپى بار، قولىدىن ئىش كېلىدىغان كىشى بولغاچقا، ئۇممۇ ئەنمار دېگەن بۇ ئايال سېتىۋېلىپ، شۇ تۆمۈرچىلىككە سېلىپ، شۇ قۇللۇقتا ياشاپ كەلگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ خەبباب ئىبن ئەرەت بىلەن دوستلۇقى بارتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلپەتداشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ قېشىغا كېلىپ پاراڭلىشىپ، ئارىلىشىپ ئۆتەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئەخلاقلىق، كەمتەر كىشى بولغاچقا، بۇ قۇلغۇ، مەن مۇنداق ئابدۇمەنناپ جەمەتىدىن چىققان بولسام، بىر قۇل بىلەن ئارىلىشامدىم دېمەي، خەبباب ئىبن ئەرەت، ئۆزى ھۈنەرمەن، ئۆزى ئاق كۆڭۈل، ياخشى ئادەم بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ بۇ ئادەمنىڭ قۇل بولۇشىغا قارىماي، ياخشى ئارىلىشىپ، ئۇلپەتلىشىپ ئۆتكەن كىشى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن خەبباب ئىبن ئەرەت پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇندىن تونۇغاچقا، دەسلەپتە ئىمان ئېيتقان كىشىلەرنىڭ بىرى بولغانلىق. خەبباب ئىبن ئەرەت دەسلەپتە ئىمان ئېيتقان كىشىلەرنىڭ بىرى بولغانلىق. ئەنە بۇ ئىمان ئېيتقاننى بۇنىڭ خوجايىنى بولغان ئۇممۇ ئەنمار دېگەن بۇ مۇشرىك ئايال ئاڭلاپ، ناھايىتى قاتتىق ئاچچىقى كېلىدۇ. سەن مېنىڭ قۇلۇم تۇرۇپ نېمىشقا بىزنىڭ ئەجدادىمىزدا قېلىپ قالغان بۇ شىرك دىندىن ۋاز كېچىپ مۇسۇلمان بولدۇڭ دەپ، ئىسلامدىن چىقىپ قايتا كاپىر بولۇشقا قاتتىق مەجبۇرلۇقلۇق بۇ قېرى. خەبباب ئىبن ئەرەت ئۆزىنىڭ تەۋھىد ئەقىدىسى قەتئىي مۇستەھكەم تۇرۇقلۇق. سەن مۇشۇ دىنىڭدىن قايتمايدىغان بولساڭ دەپ، خەبباب ئىبن ئەرەتنى دىندىن چىقىرىش ئۈچۈن بۇ ئۇممۇ ئەنمار دېگەن خوجايىن قېرى ھەر تۈرلۈك ئازاب بىلەن ئازابلانلىق. شۇ ئازابنى داۋاملىق بۇ تۆمۈرچىلىك دۇكىنى بار، مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان كىشى بولغاچقا، خەبباب ئىبن ئەرەت. بۇ قېرى شۇ دۇكاننىڭ، بۇ خەبباب ئىبن ئەرەتنىڭ خوجايىنى بولغاچقا، شۇ دۇكاندا تۆمۈرنى قىزىتىپ، تۆمۈر قىزىپ ئوتتەك بولغاندىن، ئوتتەك قىزىغان شۇ تۆمۈرنى خەبباب ئىبن ئەرەتنىڭ ئۇستىخانلىرىغا يېقىش ئارقىلىق بەدىنىنى پۈتۈن داغلاپ، كۆيدۈرۈپ، مۇشۇنداق ئازابلانلىق. نىيىتى ئىماندىن چىقىرىمەن، ئەسلىدىكى شىرك ئەقىدىسىگە قايتۇرۇپ ئەكېلىمەن دەپ. مۇشۇنچىۋالا ئوتتا تۆمۈرنى قىزىتىپ، بەدىنىنى داغلاپ ئازابلاۋاتقان بولسىمۇ، بۇ قەدەر دەھشەتلىك ئازابقا خەبباب ئىبن ئەرەت بەرداشلىق بەرگىلىك، ئۆزىنىڭ تەۋھىد ئەقىدىسىدە قەتئىي مۇستەھكەم تۇرۇقلۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئېغىر ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن ساھابىلەرنىڭ بىرى سەئد ئىبن ئەبى ۋەققاس. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ دۇچ كەلگەن ئەزىيىتى يۇقىرىقىلارنىڭ دۇچ كەلگەن ئەزىيىتىدىن پەرقلىق. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس بۇ جاھىلىيەت ۋاقتىدىن باشلاپ ناھايىتى ئېسىل، ئەخلاقلىق، چوڭ سۈپەت بىر كىشى. ئەنە بۇ كىشى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئەڭ ئېغىر ئەزىيەتكە ئانىسى تەرەپتىن مۇپتىلا بولغانلىق. بۇنىڭ ئانىسى ئۆزىنىڭ مۇشرىكلىك ئەقىدىسى قەتئىي تۇرۇقلۇق. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزى ئېسىل ئادەم بولغاچقا، ئانىسىغا چىدىمايدىغان، ئانىسىغا ناھايىتى كۈيەشلىك، ئانىسىغا قاتتىق ۋاپادار، پۈتۈن ۋۇجۇدى بىلەن بېرىلىپ، ئانىسىنىڭ كۆڭلىنى ئۇتۇش، ئانىسىغا خىزمەت قىلىشقا تىرىشىدىغان بىر ئايال، بىر ئادەم. ئانىسى بۇ شىركتە قەتئىي تۇرۇپ، بۇنى دىندىن چىقىرىش تىرىشىقلىق. بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس پۈتۈن قولىدىن كېلىشىچە ئانىسىغا ياخشىلىق قىلىپ كەلگەن، ئانىسىنىڭ ھېچقانداق بىر كۆڭلىنى رەنجىتىشنى خالىمايدۇ. بۇ ئانىسى ھەر تۈرلۈك ۋاسىتىنى قوللىنىپ، ئەڭ ئاخىرىدا سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ بۇ ئايالغا قاتتىق ھۆرمەت قىلىدىغانلىقى، بۇنىڭ كىچىككىنە بىر ئەزىيەتنىڭ كېلىشىگە چىدىمايدىغانلىقى، ئۇنىڭ ئەڭ كۆيۈمچان، ۋاپادار بالا ئىكەنلىكىنى بىلگەچكە، بۇنىڭ ئىمانىدىن ۋاز كەچتۈرۈش ئۈچۈن باشقا ۋاسىتىلەرنى قوللىنىپ، ئۇنىڭ ئۈنۈمىگە ئېرىشەلمىگەندىن كېيىن، ئەڭ ئاخىرىسى بۇ خوتۇن، سەن مۇشۇ دىنىڭدىن قايتمىغۇچە مەن قەتئىي ھېچ نەرسە يېمەيمەن، ھېچ نەرسە ئىچمەيمەن دەپ قەسەم قىلىقلىق. مانا بۇ خوتۇن ئوغلى سەئد ئىبن ئەبى ۋەققاسنى ئىماندىن چىقىرىش ئۈچۈن يېمەك، ئىچمەكتىن قەتئىي ۋاز كېچىپ، ئاچلىق ئېلان قىلىقلىق. سەن ئەگەر ئىمانىڭدىن ۋاز كەچسەڭ، مەن بۇ ئاجىزلىق ئېلان قىلغان قەسىمىمنى بۇزۇپ، مەن ھاياتقا قايتىمەن. بولمىسام، مەن مۇنداق ئۆلىمەنكى، مۇشۇ ئاجىزلىق ئېلان قىلغان بويىچە سېنىڭ بۇ ئىمان ئىسلامدا قېلىپ قېلىشىڭغا رازى بولمايمەن، دەپ مانداق دۈشمەنلىك قىلغانلىق. ئەمدى تەبرانىنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە كېلىشىچە، سەئد ئىبن ئەبى ۋەققاس شۇنداق دېگەن. مۇشۇ سۈرە ئەنكەبۇتنىڭ 8-ئايىتى. وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا دېگەن مۇشۇ ئايەت مېنىڭ ھەققىمدە نازىل بولغان دەپ سەئد ئىبن ئەبى ۋەققاس شۇنداق دېگەن دەپ بۇ رىۋايەتنى ئىمام تەبرانى رىۋايەت قىلىدۇ. سەئد ئىبن ئەبى ۋەققاس ئانىسى ئاينداق تەرسالىق قىپتۇ بولۇقلۇق. تەرسالىق قىپ، ئانىسىنىڭكى سەئد ئىبن ئەبى ۋەققاس دېگەن گېپىنىڭ قاتارىدىن، ئەجەبا سەن، ئاللا بىزنى ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش، «وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ» دېگەن ئايەتنى ئاڭلاپ قالغاچقا بۇ ئايال، بۇ ئاللا بىزنى ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىشقا بۇيرۇدى دەيتتىڭغۇ. ئەمدى سەن ماڭا ياخشىلىق قىلماقچى بولساڭ، دەرھال ئىمانىڭدىن ۋاز كېچىپ كاپىر بولۇشۇڭ لازىم. بولمىسا، مەن ئاچلىقتىن، تەشنالىقتىن ئۆلىمەن دەپ تۇرۇقلۇق. ئانا سەئد ئىبن ئەبى ۋەققاس ناھايىتى ئېغىر تەڭسىزلىك قەپ قالغانلىق. ئانىسىغا ئىتائەت قىلاي دېسە، ئىماندىن مەھرۇم قېلىپ قالىدۇ. ئەمدى ئىماندا قەتئىي تۇرسا، ئانىسى ئاچلىقتىن، تەشنىدىن ئۆلىمەن دەپ تۇرىدۇ. ئانىسى تېخى چىدىمايدۇ، ئانىسى ناھايىتى قاتتىق ۋاپادار، كۆيۈمچان. شۇنداق ئېغىر ئەھۋالدا قېلىپ قالغانلىق. ئانا سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئانىسى ئاشۇنچە تەرسالىق 2-3 كۈن ئۆتەيلىك، بىر نەرسە يېگىلى ئۇنىماي، ئەڭ ئاخىرسىدا ئانىسىغا دېگىلىك. ئەگەر سەن نېمە بولاپ كەتسەڭ كەت، ئانا، مەن ما ئىمانىمدىن ۋاز كەچمەيمەن. بۇنىڭدىن خەۋىرىڭ بولۇپ قالسۇن، دېگەندىن كېيىن، ئانا ئۇ خوتۇن ئۇ ئاچلىق ئېلان قىلغان مەيدانىدىن ۋاز كېچىپ، قايتا يېڭى ھاياتقا قايتىدۇ. ئانا سەئد ئىبن ئەبى ۋەققاس ئايەتنى مېنىڭ ھەققىمدە نازىل بولغان دەيدۇ. ئەگەر سېنىڭ ئاتا-ئاناڭ سەن بىلمەيدىغان بىر نەرسىنى ماڭا شېرىك كەلتۈرۈشكە مەجبۇرلاپ، مۇنداق تەرسالىق قىلسام، ئىتائەت قىلمىساڭ بولىدۇ. سېنى ئاتا-ئاناڭ شېرىككە مەجبۇرلىسا، ئانداق ئاتا-ئاناڭغا ئىتائەت قىلما دېگەن بۇ ئايەتنىڭ مەنىسى. سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئانىسى شېرىككە مەجبۇرلىغانلىق سەئد ئىبن ئەبى ۋەققاسنى. شېرىككە مەجبۇرلىغاچقا، سەئد ئىبن ئەبى ۋەققاس ئانىسىغا ئىتائەت قىلماقلىق. ئەمدى يەنە بىر ئايەتنى ئاللا «وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا» سۈرە لۇقماننىڭ 15-ئايىتى. سېنى ئاتا-ئاناڭ شېرىك كەلتۈرۈشكە مەجبۇرلىسا، ئاتا-ئاناڭغا ئىتائەت قىلما دەۋېتىپ، ئەمما سەن ئاتا-ئاناڭغا دۇنيادا مەرۇپ بىلەن مۇئامىلە قىل دەيدۇ. ئاتا-ئاناڭ دېگەن سەن ئېنىڭ پۇشتىدىن تۆرەلگەن كىشى دېگەن بولىدۇ. سەن ئېنىڭ پۇشتىدىن تۆرەلگەن كىشى مۇئمىن، مۇسۇلمان بولسىغۇ، ئەلبەتتە ئۇنىڭ ئاتا-ئانىلىق ھۆرمىتى ھەم ئىسلامىي قېرىنداشلىق ھۆرمىتىدىن قاتمۇقات ياخشىلىق قىلىسەن، ۋاپادارلىق قىلىسەن. ئەگەر سېنىڭ ئاتا-ئاناڭ مۇسۇلمان بولمىغان تەقدىردىمۇ، مۇشۇ ئايەت، «صَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا». دۇنيادىكى ھاياتتا ئۇنىڭغا سەن ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىسەن دەيلىك. مانا بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس ئانىسى شۇنچىۋالا دۈشمەنلىك قىلىۋاتقان مۇشرىك بولغان بولسىمۇ، ئانىسىغا قولدىن كېلىشىچە ياخشى مۇئامىلە قىلغانلىق. پەقەتلا شېرىككە مەجبۇرلىغاچقا شۇ گېپىگە ئىتائەت قىلماقلىق. يەنى بىز بۇنىڭدىن ئالىدىغان نۇرغۇن دەرسلەر بار. مانا سەئد ئىبن ئەبى ۋەققاس ئىسلامنى قوبۇل قىلىشنىڭ ئالدىدىن باشلاپ ئانىسىغا، ئاتا-ئانىسىغا بۇ قەدەر ھۆرمەت قىلىپ كەپتۇ. پەقەت ئىسلامغا كىرگەندىن كېيىن ئانىسى شېرىك كەلتۈرۈشكە مەجبۇرلىغاندا شېرىككە ئىتائەت قىلماي، باشقا سادىنى ئىزچىل بىر شەكىلدە ياخشى مۇئامىلە قىلىپ كەپتۇ. ئايەتتە ئاتا-ئانىلارغا ياخشىلىق قىلىشقا بۇيرۇپتۇ. ئاتا-ئانا ئىمانسىز بولغاندا ياخشىلىق قىلىشقا. بۇنداق بولغاندىكىن بىز يوقىلاڭ بىر باھانە، بەزى خاتالىق، بەزى گۇناھنى دەستەك قىلىپ تۇرۇپ، ئاتا-ئانىغا ئەدەپسىزلىك قىلىش، ئەزىيەت يەتكۈزۈش، كەمسىتىش، ھەتتا ئاتا-ئانىغا تىل تەگكۈزۈش قاتارلىق بۇ ئىشلار مۇئمىن مۇسۇلمانغا ئەمەس، نورمال ئىنسانغا ياراشمايدىغان ئىشنىڭ قاتارىدىن. ئىنسانغا. سەن مۇئمىن مۇسۇلمان بولساڭغۇ، ئەلبەتتە، مۇسۇلمان ئىنسان بولۇپ قالساڭمۇ، سېنى بېقىپ چوڭ قىلغان ئاتا-ئاناغا ئەلبەتتە ياخشىلىق قىلىسەن. ئەنە بىزنىڭ مۇشۇ مەسىلە مۇناسىۋەتلىك دىققەت قىلىدىغان بىر مەسىلە، مۇشۇ كېيىنكى دەۋرلەردە بىر تۈركۈم قېرىنداشلار ھەر خىل دەۋەتلەرنىڭ تەسىرىدە ئىسلام دىنىدا مەلۇم مىقداردا چۈشەنچىگە ئېلىڭلىق، ئىسلامغا بولغان رىغبىتى، مەلۇم بىر ئىخلاس، تەقۋالىققا ئېرىشكۈلۈك. مەلەسەپ، مۇشۇ سادى قېرىنداشلار دىننى ياخشى چۈشىنەلمىگەچكە، ئاتا-ئانىسىغا ھۆرمەت قىلىش، ئاتا-ئانىسىغا ياخشى خىزمەت قىلىش، ئاتا-ئانىسىغا ۋاپادارلىق قىلىشتىن ئىبارەت قۇرئان، ھەدىس تەكرار كېلىۋاتقان بۇ بۇيرۇقلارغا تامامەن سەل قاراپ، بۇنىڭ خىلاپلىق قىلىپ، يوقىلاڭ بىر باھانە بىلەن ئاتا-ئانىسىغا ئەدەپسىزلىك قىلىدىغان، ئاتا-ئانىسىغا ھەر خىل شەكىلدە ئەزىيەت يەتكۈزىدىغان، ھەتتا ئاتا-ئانىسىغا قىلىدىغان ئەدەپسىزلىك، ئەزىيەتلەرنى گويا ياخشى ئىش قىلغاندەك ئۇنى پەخىرلىنىپ سۆزلەيدىغان مانداق ئاڭلاش شەكىللىنىپ قېلىقلىق. مانا بۇ، مەن ھىدايەت تېپىپ قالدىم، ھەقنى چۈشەندىم، مەن ھەققە كېتىۋاتىمەن دەپ كېتىۋېتىپ، بەزى مەسىلىدە ھەقتە، بەزى مەسىلىدە باتىلدا ماڭغانلىقنىڭ ئالامىتى بۇ. ئىسلامنىڭ پىرىنسىپىدا سېنىڭ ئاتا-ئاناڭ پاسىق بولسىمۇ، مۇئمىن مۇسۇلمان بولسىغۇ، ئەلبەتتە. پەقەت ئاتا-ئاناڭ سېنى مۇنكەرگە مەجبۇرلاپ تۇرغان پەيتتە، مەسىلەن، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئانىسى سەئد ئىبن ئەبى ۋەققاسنى مۇشرىك بولۇشقا مەجبۇرلىغاندەك، شۇنداق تۇرغان پەيتتە ئىتائەت قىلمايسىز. ئەمما باشقا ۋاقىتتا ئۇنىڭ گېپىنى ئاڭلايسىز. ئەگەر ئاتا-ئانىنىڭ گېپى شەرىئەتكە خىلاپ ھارام گەپ بولمىغان تەقدىردە گېپىنى ئاڭلايسىز. قولىڭىزدىن كېلىشىچە ياخشىلىق قىلىسىز، ياخشى ياردەم بولىسىز، ياخشى كۈتىسىز. ئەمما ئاتا-ئانام مانداق خاتا قىلىپتۇ، مانىڭ سەل قارايتتى، ئۇ بۇ دەپ بىرەر باھانە قىلىپ تۇرۇپ، ئاتا-ئانىسىغا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن زىيانكەشلىك قىلىش، ئەزىيەت يەتكۈزۈش، ئاتا-ئانىسىنىڭ ھۆرمىتىگە سەل قاراش، مانا بۇ مۇئمىن مۇسۇلمانلىق ئەمەس. ئۇ تالىبىلئىلمى، ئەھلى ئىلمى، مۇجاھىدلىقىغا ھەرگىز ياراشمايدۇ. نورمال مۇسۇلمانغىمۇ ياراشمايدىغان ئەخلاق. بەلكى بۇ ئاتا-ئانىغا ئەدەپسىزلىك قىلىش، ئاتا-ئانىنىڭ ھەققىنى تونۇماسلىق، ئاتا-ئانىنىڭ قەدرىنى بىلمەسلىك ئىنسانغا ياراشمايدىغان بىر رەزىللىكتىن ئىبارەت. شۇ مۇشۇ خىلدىكى رەزىللىكتىن ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. ھەممىمىزنى ئاللا، ئاللانىڭ دىنىنى مۇكەممەل چۈشىنىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ ئەخلاقىنى ياخشى ئۆگىنىش، كۈندىلىك ھاياتتا ۋۇجۇدىمىزغا مۇجەسسەملەشتۈرۈش، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق قىلسۇن. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ ئورۇندا ئاخىرلاشتى. يەنە بىر قېتىم كۆرۈشكەنگە قەدەر ھەممەيلەن ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.